برے شما ہرچی کو وتی دیم سیاہ کو، آنی وتا یک مزنیں ترم کانے سمجھی، اور نی بچا ما آئی گونا چے کناں۔ بس۔ لوگا چہ زار گراں، تو شے منی سرا احسان کناں۔ ما او شمے کار نہ داشتا۔ بے فضول مردم پریشان کناں۔ السلام علیکم بابا جان۔ وعلیکم السلام۔ تو حالاں بدے۔ پینٹ، شرٹ، کلا، چلا، گڈیال۔ کجام گو؟ نند۔ اے گرما بچار۔ ابا تو دلا زانے، مکہ تیار چیا؟ ما پروگرام ءَ روگوں، بچار ما نوکیں شرٹے گورا کتا، گیرا خوشبو مشبو سینٹ وینٹ جتا۔ خوشبو جتا۔ سجے دی کباٹا جی منی سینٹ نی دیم تو سیاہ کتا یل داتا۔ خوشبو، تو وتی عمر اب چتی عمر پروگرام کنگے؟ گلابی کلر گڈیالی دستے، ٹک ٹکاری کلائے سرے۔ چو وتارا جوکرا بنائینتی، رو پروگرام ءَ۔ عمر تی پروگرامے۔ ابا، ما ہمائی گندگیاں، ہمے ٹیبل، ہمے کرسی، ہمے تو۔ نہ وت جاگہ یہ شتگے چکرگا، نہ مارا سنگتاں کو کلے چکرگا۔ کجا رے ابا چکرگا؟ اے ابا بالے مرگ کپک جالا ملگا اے گرما۔ مرے بے فضول وتی چیئے پیسے خراب کنے، برباد کنے ابا۔ مرو اے گرما، چل گرما۔ ہم نند منی کشا۔ نہ لوٹی منا زر۔ ما سنگتانی گونا رواں، مامی کنا رواں ترگا، ما ہمدا نہ ننداں۔ منا رواں۔ بے پالٹو نند دا۔ چے کنا ما نندا دا۔ ما رواں۔ پادا، پادا، بزو تی بوٹ درائے دا چی؟ وام کنا سنگتانی کرا۔ کدا بچا، وام کنگا پدا بچا۔ ما انچو تکات رستاں، ما کسی ہمیں وام، ما نزان۔ بے فضول دماغ خراب کنو من۔ ہاں، ہاں۔ اے واجہ اشے ادا نشتا، ہاں؟ یو روپ روچ گوا گرانے چو امیری نانے وڑا۔ مرچی من دستا کپتا۔ Oh no! واجہ غلام جان، تو وش ئے، ڈاڈ جوڑ ئے، برابر ئے، زرنگ ئے، تی نازرک طبیعت برابر ئے، تی پارٹی، قوم، راج، وش آں، درا ڈاڈ جوڑ آں۔ تو ماشاءاللہ چے ورگا ئے، مرچاں چو گواہ گران ئے، خیر ئے؟ حالاں بدے۔ تو روچ پر روچ برو زنڈتر بیان ئے مرچاں۔ چی ورگا ئے سلامتی؟ شما ٹیلگاں ورگیں۔ چمے سک کمشین۔ بس ایشانی ٹیلگ سک کمشی لاپا۔ شما ٹیلگاں مورا۔ دیکھے سنے تو صدیق جان، دیکھے اللہ شکر ہے ہمشی میری ماں ہم نہ ہمیں چے ورا دیگه۔ اللہ ما ہمشی گندگا تو سجے تی دیم آیا۔ درو سب کچھ۔ ما تو بینگ ورگا ئے برے۔ نہ، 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 بینگ کچھ مرچاں۔ ماشاءاللہ، ہاں۔ روچ پر روچ تو گواہ گران ہاں، ئے۔ بس، ہاں، اللہ دے گے، اللہ دے گے، ورگے۔ او۔ اچھا۔ او۔ بے صدیق جان تو حال کن بارے۔ خیر ہے، خیر ہے۔ چی کارے سر بیتی کے منی کرا؟ غلام جان، کار باز ہاں۔ ما فقط یک کارے ءَ تکرا اتکگاں سر بیتگاں۔ کار دنیا ءَ سک باز آں، اے منی یکیں کار ترا واللہ ما کنگی ایں۔ گونڈکیں کسانیں کارے۔ بگو، بگو صدیق جان، بگو۔ صد کار بگو۔ بلے گونڈے، گونڈے بگو۔ غلام جان، ما زانت تو منی کار ءَ کنے، بلے گونڈکیں کارے۔ گونڈکیں کارے۔ ابا کارا تو منا بگو، کارا تو منا بگو۔ ما زانت تو منی گونڈکیں کارے کنے، گوشے کنے، الما۔ اللہ اکبر، بس کارا تو منا بگو، بختاور۔ ترا گوشاں۔ منا لاج کنگا ئے، کنے تو گوشگا۔ غلام جان، گونڈکیں کارے۔ گونڈکینی۔ با نہیں، چو بھی گونڈکی کارے ترا کنگی کار شرے۔ ابا صدیق جان، منی کرا جنک نے۔ اے وتی گونڈے کارا بزو تو دگہ نیمگا برو۔ ابا غلام جان، ما پہ سانگا نیاتکگاں۔ ما گونڈکی کارے منی پش کنگی ترا، ما پہ سانگا نیاتکگاں قرباناں۔ تو گڑا سیدھا سرا منا بگو۔ گونڈکی کارے، ہی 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 ہی، گونڈکی کارے، کسانکی کارے۔ تو مردم چن مکا نا، مردم پریشان بی۔ وتی گنا اور مارا ہو بورڈا بنائینتا۔ گونڈے کار، گونڈے کار۔ گڑا ما وتی گونڈے کار ترا بگوشاں۔ ترک نہ گڑا، جلدی ترک۔ بگو۔ ابا غلام جان، تو پورا جنگا سر گپتگے۔ گڑا ما وتی کار ترا بگوشاں۔ ابا بگوشے، بگوشے، متی دیما دست بہ بنداں، تو منی چیا بلڈ پریشر ہائی کنگے تو۔ وتی گونڈے کارا بگو، منی جانا چڈائیں۔ ابا غلام جان، ما گونڈے کار یاتکگا تا منی براتے سیریں۔ تو چوکا منا 10 لکھ کلدار بدیگاں، قوم راج و تو زانے قبیلہ سک بازیں۔ منی کرا کم و گنجائش کم ایں، تو منی مدد تا بکن گو 10 لکھ روپیہ منا بدیگو، متی برات سیرا اتکنیں۔ منا ڈیلا چیزی اگر رسے، پدا متی واپس تی زراں دیاں قربانا شرے نا۔ انی ما گٹاں، مجبوراں متی کرا اتکگاں، منی تاوان بکن گو انگی سیر بیگائیں براتے، تو زانے قوم راج مزنیں۔ تئی کسانی کار ہمیشی؟ ہو جا ہمیشی۔ تو 10 لکھ روپیہ انچو لوٹ گئے، تو شے تو 10 روپے لوٹ گئے۔ واجہ منی کسانی کار ہمیشی کہ تو کوتے کنے۔ ابا صدیق۔ جی۔ تو ای راہ دیستا؟ ای راہ مو دیستا، یو جام کنڈو ہے گے۔ شابا۔ پادا، سیدھا میرا آیا کر برو۔ گڑا ما برو ہاں؟ نہ ترا چی لگا، متی اسے دے سبارک بیارا، ایر بکنا، بٹ تام کنا۔ ارے ما رواں گڑا۔ برو۔ سیدھا برو۔ انچکی کارے، انچکی کارے۔ 10 لکھ روپی لوٹ گئے۔ بیا ہمدا گڑے تگا۔ پدا رومالے کنڈگے۔ ایسا بچا کمل من ٹیلگا بکشی۔ برا۔ رومال انچو چنڈی وری دیوا تو یہ سلطان ہی ہوتے۔ روا اویسا چاراں، بارے یہ بھی کجا شو۔ بابا، ما چے بکناں گڑا؟ کدی گوشی اے ما، کدی آ ما، کدی اے ہفتگ، کدی آ ہفتگ، کدی اے جمعہ، کدی پلانا جمعہ۔ چیا تو پورا مارا تندل کو تیل داتا۔ مارے چونے سیٹے مئے سر بانا کپ۔ نہ دگہ جاگہ مارا روگا کلی، نہ دگہ جاگہ کار کنگا کلی، بس ہمدا، نہ پیسے دا۔ نی چے بکنا تو منا بوشی گونا۔ ہاں، صحیح گوشگے، صحیح گوشگے تو۔ انچو کنگ لوٹی۔ اے پیدا کے، پیدا کے سرے بانا رستا۔ صحیح گڑا، رندا پون کنا۔ ابا اویس، من ترا چی گو؟ چی گو؟ یک کار ما شمارا گو، شما سجے روچ ہمیں موبائل، ہمیں پیکیج، ہمیں فون، یک کار شما گو نبی۔ واجہ کار کنگ کنگا ما مرتے۔ ٹریکٹر خراب کتا، بجا کوڈل، پجا کوڈل، مزورنے گنا اور تو مارا بھی کوار کتا اے گرما۔ چے کنے دگے؟ ٹریکٹر تیار نیارے چیئے تو؟ آ ٹریکٹر تو گپ ہے۔ آ ٹریکٹر منی پت پیروکی زمانہ ٹریکٹر بیتا۔ سڑتا بیتا، نہ انجن، نہ ٹائر، نہ ٹیوب، نہ دگی کوئی باڈی وغیرہ۔ برتا مستری راتا۔ مستری گوشی آئی تو 15 لکھ روپی خرچ، میں کجا چہ کاراں دیانے؟ کجا چہ کاراں میں 15 لکھ منا سوجی بدے؟ بابا، آ تی سنگت دکانے، تو نے منی بدے۔ ٹریکٹر ءَ بیار، دگہ ہمے تی پیسے ءَ پدا کشی، پدا بدے تے۔ کجام سنگت ءِ دکانے منی؟ ہمے یکو تی کرا رو کہتے، صبر کن۔ ہاں، صدیق، صدیق ءِ دکانے۔ صدیق ءِ دکانے؟ آؤ۔ ہاں۔ اچھا، بزاں ہم صدیق ءِ دکانے۔ اے رے غریب، اتک منی کرا پہ 10 لکھ روپیہ۔ ما شرپ دپ تاچین۔ من کہ 5 لکھ روپی ایرا، ما بداتے منی وتی کوپگی سو بیتے، ما مرچی آرام سر دیم بداتگا۔ برل نی چی، چی کرنی ہے؟ ہاں بچہ، تو نشے چکر گا؟ ابا زر مر نے، چے کنا چکر رگا رواں، زر بی تو رو نا مردم چکر رگا۔ او پتہ ہی چکر رگ۔ زر بی رو چکر رگا۔ ابا، اویس۔ ہاں۔ برے رے ابا، صدیق کے گھر چارے میں ٹکٹر کو من سماجت کنے، برے۔ بلکہ دنتے۔ برے، تو بھی برے۔ ہاں، اشیں غلام جان مرچی اتکا۔ ما زاناں مرچی منی دلا وش کن دہیں لکاں داں۔ مرچی من گلا بالک شر کہ اللہ آرتا مرچی۔ چہ یک گپے من ترا صحیح صحیح گوشگا آں، اودا رہ نا صاف صافی بکنے۔ آؤ، آؤ۔ صاحب جی، صاحب جی، صاحب جی، صاحب جی بکن تے تئی دل خوش بی۔ مارا آؤ، آؤ۔ ٹریکٹر بنا۔ آؤ۔ السلام علیکم صدیق صاحب۔ ہاں، وشے خیرے برابرے۔ السلام علیکم صدیق صاحب۔ وشے خیرے۔ وعلیکم صدیق صاحب۔ وشے خیرے برابرے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، شما برابرے، شریف ڈاڈو جوڑے، ملک بازار مردم وشاں۔ الحمدللہ۔ خدا وش کنا۔ میلا مرچی تو اتکگے۔ 10 نبی 5 بی مرچی گندے۔ من کرا یہ وتی ہمیں ٹریکٹر پنچینا من کرا لوٹ رہے ہیں نہیں۔ آؤ، آؤ، آؤ۔ بولے تو 5 دے منی کارو بی۔ تئی کارو شر بی۔ ہاں نا۔ واہ، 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 صدیق صاحب، واہ، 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 واہ۔ شر فیصلہ واہ۔ ہمیشہ نا، تئی کارو منت وار، منت وار، منت وار۔ آؤ۔ ابا صدیق صاحب، تو نہ ایشی گپا سرپد بئے، نہ اے تئی گپا سرپد بئے۔ تو بارے چے گپ کنگے، آ بارے چے گپ کنگے۔ غلام جان، اے چی گوشگائیں؟ ابا صدیق صاحب۔ ہاں۔ آئیے تو یل دے، آ وت سرپد نہ بیگ نہیں۔ اچھا۔ ہاں، تو وہ سرپد بیتے نا؟ او ما سرپد بوتا۔ بلے، بلے، بلے۔ ما ہاں۔ سرپد بوتا۔ بس، بس۔ با صدیق صاحب۔ جی۔ اے ترا ہمیں گوشگئے کہ ما ترا نی 5 دیا، تئی کرا چو تو ٹریکٹرا کشے نا۔ یہ ہمیں واسطہ؟ آؤ۔ گڑا ہاں نا صدیق جان۔ جی۔ نی گپ ہمشی کہ ما 5 لکھ ما ترا دئیگیں نی، ما وتی ٹریکٹر بنا وتا کمو کار مارا وتی گوں کنا گرا، تاکہ تئی بھی کار کمو شر بی، نا؟ منی حکم کوپک سوک بی۔ یہ ما گوشت تو منا 5 لکھ روپیہ دے گو، من برات سیر کنا۔ ما دل شان دل ہمیں چیزا وش کتا۔ تو آتے گاڑی کشگا 5 لکھ کلومیٹر دیگا ہے منا۔ ابو، ما دل وش کرتا شومی 5 لکھ وتی ٹریکٹر پر یہ و دگہ ڈول بنا گوشگئے۔ نو چونی کنی؟ اچھا غلام جان، ما او کل مروا دلے دگہ کیسے، کسے کہانی دلا ہارتا۔ تو اتکے ٹریکٹر برگا وتی؟ ٹریکٹر کہانی نہیں، یعنی تو منی کہانی ابری بکن۔ ما انو گٹا ما، منی براتے سیریں، ادا آئیا پتیں کوما شور کتا، منا زرے لازمیں، اے وڑا متر گاڑی دات نہ کنا۔ ابا صدیق جان۔ جی۔ گپ کمو اے وڑیں، منی کرا اودا مزدوراں۔ سجے روچ بزگ ہمیں گرمے سرا بجاں کوڈال، بجاں کوڈال، بزگانی ستیا ناسے۔ آؤ۔ مو دینا یہ باز ٹیم تی کرا ٹریکٹر پستا، نا؟ شر اوشتاتا برابر ہے۔ دیگہ ہم شما زیریں، بریں اودا کمو مشین نے، کمو باز جلدی جلدی کار چیزی بھی، من کسان کسان چکا، آیانی بھی کمو ٹیم پاس بھی، نا؟ اللہ نے وجہ ترا یک حجرے ملی تے، تئی بھی کمو کوبک سبک بھی، منی ہوں کمو سبک بھی، منی مزورانی بھی جان چھٹی۔ اگر صدیق جان تو وقت پرس کا۔ جی۔ ہاں؟ اگر ہما ٹائم اے ٹریکٹر منی کرا بہ بیتیں، اودا شر بہ بیتیں، الگا بہ بیتیں نا، تو 10 لکھ کی جگہ تو منی کرا 20 لکھ ببرتیں نا۔ بالکل من ترا جواب نہ داتگا۔ 10 جگہ تو منی کرا 20 ببرتیں نا۔ بلے چی انی من وت کمو بے وار آں، تو گندگے اے مشین ادا اوشتاتا تئی کرا، انی من چی کت کناں؟ انی ہما بے 5 لکھ مشتا ادا اودا وام شام کتم آورتگاں، دگہ من گو تئی بھی کمی کار شر بی۔ منا سما نہ بیتا کہ منی ٹریکٹر تئی کرا پستا، منا انی اویس گوشی کہ ٹریکٹر صدیق جان کرا ہے۔ منا ہما ٹائم سما بیتے، مطلب ہما ٹائم 5 لکھ ما ہما چس کتم ترا داتگ اتاں۔ من ہیچ سما نہ بیتا۔ آؤ غلام جان، تو راست گوشے۔ اے دنیاداری، آ روچی ما تئی کرا اتکاں و خیر تو منا ناامید کو۔ دنیا و دنیاداری، بازی ہر یکی دومی برات تاوان بکن۔ گاڑیا بر، وتی کاراں بکن، منی پیساں بیار منا بدے۔ من تئی کرا دگہ ہچ نہ لوٹاں۔ 5 لکھ غلام جان بزیر برو، پہ وتا کار و دندائے غریبی بکن۔ ترا ہرچی بابا، گڑا بیا منی انی پیساں منا بدے۔ شریں جگر؟ شریں؟ منتواراں، منتواراں صدیق جان تئی، منتواراں من۔ مردم ہمائی کہ دنیاداری بکانا، براتے، براتے دردا بوا، پیسہ، پیسہ بی رو۔ او۔ براتی بلے میں گو شمے گار مبی۔ بالکل۔ شریں غلام جان، تی گاڑی چابی ایشاں من کرا دا ایراں۔ بزیر برو، وتی گاڑی کش، وتی کارا بکن۔ رندے گپ پورا دیما ایں۔ منتواراں تئی۔ شرے نا؟ منتواراں تئی۔ شرے، شرے۔ وشی وڑا؟ وش۔ وشی، وشی۔ اللہ خوش بکن ترا۔ وشی۔ وشی، برو تی کارا بکنے شرے وشی۔ تو وشی، برو کو پر کارا بکنے۔ یا اللہ، غلام جان کارا تو وت شر بکن۔ کہ آئی صدقہ بی مے کارو شر بی گو۔